میں تاں ایہ نہیں پچھاوڑی نال چھپدا نا بے غیرت۔ اچھا لالا، الیکشن دی وی دیر کونی، آپ وچوں کھلوتیاں صلاح کر نگھنا کہ ݙیکھاں کیڑھی پارٹی کوں ووٹ ݙیساں، کیونکہ آپ وچوں بھرا صلاح مشورہ ہووݨا چاہیدا ہے۔ اے نہ ہووے 8 فروری والے ݙیہاڑے توں نون والے پاسے کھلا ہوویں تے میں پی ٹی I والے پاسے کھلا ہوواں۔ اڳلی اکھیسن اڳلا بھراواں دا آپ وچوں اتفاق کونی۔ اے نہ ہووے تیݙا الیکشن والے ݙیہاڑے اپݨا منہ ہووے تے میݙا اپݨا منہ ہووے، بہتر تاں ایہ نہیں کہ ہک بندہ سیاسی چݨ گھنے۔ بھائی توں کیوں ٹینشن گھندا ہیں؟ جیلے 8 فروری نیڑے آسی تاں میں تہاکوں ݙسا ݙیساں بھائی کیڑھی پارٹی کوں ووٹ ݙیوݨا ہے۔ مارا ٹینشن والی ڳالھ کونی، ٹائم نال فیصلہ چنڳا ہوندا ہے۔ پی ٹی I تے نون لیگ دا مقابلہ ہے، تیں صرف میکوں ایہ ݙسݨا ہے کہ فلاݨی پارٹی کوں ووٹ ݙیوݨا ہے، میں ونڄ کے ݙے آساں۔ او بھائی، میں جو تیکوں آکھاں اتے تلے آزاداں کوں ݙیساں، وت آزاد امیدواراں کوں توں ووٹ ݙیسیں؟ او بھائی، ایہ تاں صلاح ہونی ہے نا، ایہ تاں میں تیں توں صلاح گھندا پیاں کہ بھئی آزاد امیدواراں کوں ݙیوݨا چاہیدا ہے یا پارٹی دے ٹکٹ ہولڈراں کوں ݙیوݨا چاہیدا ہے ووٹ؟ بھائی، کوئی وت میݙی صلاح منو آ تاں میں تہاکوں کوئی صلاح ݙیواں، وت میݙی صلاح منو تاں جیڑھا آزاد امیدوار حاجی منظور عباس کھلا تھیا نا، وت اسے کوں ووٹ ݙینے آں۔ کملا تاں نہیں، میں تیں توں پچھے پی ٹی I کوں ووٹ ݙیساں کہ نون لیگ کوں، تے توں حاجی منظور عباس آزاد والے تے لڑو کھلو تیں، کملا تاں نہیں۔ پی ٹی I یا نون لیگ دی ڳالھ کر، حاجی منظور عباس انہاں کوں میں ووٹ کونا ݙیساں یا آزاداں کوں۔ پوسٹر تے لڳا کھلا ہوئے تے ایہ کوئی ڄݨے ݙسینے نہیں، توں حاجی منظور عباس چاہیے تیں کوں۔ اودی اپݨی کچھی کونی، تیکوں کیسے ݙیسی؟ اڳلا ووٹ پاوݨے پارٹی دے ٹکٹ ہولڈراں کوں، یا پی ٹی I کوں یا نون لیگ کوں۔ اے آزاد آلے جیڑھے نے وچ انجے لڑشمے لڑکائی آندن۔ انہاں کݙاہیں ساݙا انجے پکا وٹا ہی نہیں وایا رستے تے، تیکوں کیسے ݙیسن؟ کملا آدمی، یا پی ٹی I تے یا نون لیگ، انہاں دے وچوں جیڑھے بندے کوں اکھیسی تے میں ووٹ ݙیسائیں۔ آزاد امیدواراں کوں میں ووٹ کونا ݙیسائیں، پہلو میݙی ڳالھ کن کھول کے سݨ گھن۔ آزاد امیدوار دا لڳدا پی ٹی I یا نون لیگ۔ ݙیوݨا ہی ووٹ تے انہاں ݙوہاں کوں ݙیساں، آزاد امیدوار کوں نہ ݙیساں، جو آزاد کوں ݙیویں تاں گھر نہ آویں۔ آزاد امیدوار کوں ووٹ ہی ٹھکیساں تے وت گھر اچ ہی وڑساں، ڄݨے تاں میکوں ہتھ لاویں۔ میں تاں بے غیرت اڄ کونی آؤ گھر۔ ݙیکھاں لالے نال ہی توں توں میں میں کر ٻیٹھاں، آکھاس گھر نہ وڑیں پیا۔ وڑا تاں وینا، اللہ ہی خیر کرے۔ کرݨا تاں یہودی تے راوند ضائع ہی، لیکن کریساں، مرساں۔ میں تاں ایہ نہیں پچھاوڑی نال چھپدا نا بے غیرت۔ میں ایدا گیجا بیجا کڈھے نا۔ میں تاں پچھوں ہاں ہی لڳ ڳیا سی۔